Salam alaikum. Alors d'abord, on va la création de la société. Il faut les options. Le fichier ديالنا. Alors on a le fichier اللي هو هذا qu'on vient de créer. Voilà, donc l'interface du logiciel. Donc dernier fichier, je fais les menus. Donc fermer à propos de autorisation d'accès, importer, exporter, bon, mise en page, imprimer les informations de la société, comptabilité pour passer le logiciel de comptabilité, étiqueter, donc édition, copier-coller, donc c'est pas important. Structure, donc la structure de la société, faire la partie comptabilité, la partie structure, traitement. Il y a une de traitement, donc un traitement des ventes, des achats, des stocks, traitement interne. On a les états et les impressions. L'état d'inventaire, les mouvements de stock, mouvements fournisseurs, mouvements clients, et les états libres, il y a des étiquettes, des relevés de factures, des articles, et ainsi de suite, d'accord. Donc, on a les options, exemple. Alors, on a au fichier à propos de votre société qui atteint les informations de la société de l'ISOBNA. Donc, نسينا شي حاجة نزيدوها. On a modifié شي حاجة. Donc, il y a la fenêtre pour modifier la société. كنمشيو لهنا initialisation. Donc, l'anglais. précision هنايا l'unité اللي هي غرام. هنايا centime. داكوغ. ضروري نصوبوهم علاش؟ حيت فاش كنبغي ندير ان مونطون اون لتر في لا فاكتور، دونك باش يكتب لي اللوجيسيال لو مونطون سو بيان سور يعرف لونيتي ديالنا اللي هي الدرهم، كيعرف السنتيم ديالنا. اوكي، باش يكتب لنا لو مونطون يعطينا معاه لونيتي الاخرى. دونك هادو لي بارامتر اللي صوبنا. دونك بور لو مونطون فوالا كيما شفتو درنا دو نومبر ديسيمال، لا فيرغول، ليسباس اللي درناه، دي زيرو اللي درنا في لي كونت جينيرو. هنا لا موني درنا الدرهم هي. دونك هادشي كيبقى هو هداك. هنا الا بغينا نزيدو دي كونتاكت لا سوسيتي، دونك كنديرو لو نون، لو برينون، لا فونكسيون، لو نيميرو دو تيليفون، نديرو اونتري. par exemple نديرو ان اكزومبل حميد. بون ما عنديش لي سيرفيس، خصني نزيدهم في لي زوبسيون، ماشي مشكل. نديرو لو كونطابل، هنا نديرو ان نيميرو دو تيليفون فيكس بورتابل اي فاكس. هنا نديرو ليمايل ديال السي العالمي. اوكي اي اونتري. دونك هنا نقدر ناجوتي لي كونتاكت ديال لا سوسيتي ديالي كاملين، عندي الكونطابل، ديريكتور، سكرتير، انسي دو سويت. كوم سا نلقى كاع لي زانفورماسيون ديال لي كونتاكت اللي عندنا في لا سوسيتي. اوكي، alors هنا on va changer la même chose ici. Donc on va voir les onglets par la suite. Communication, préférences, l'affichage de la marge et le stock en saisie. Donc c'est par la suite, ça nous la saisie des factures. Je fais les options, les qu'on a barré. D'accord, donc il y a un des plusieurs options. Quel agenda, des rendez-vous fiha, catégorie comptable, il est important. C'est un sous-bois, et à ne pas oublier. انا نقول علاش هذه كاتيجوري برودوي. الا بغيت نقسم دي برودوي بار كاتيجوري، طاريفيير الا بغينا نقسم لي طاريف حتى هما بار كاتيجوري. بون كاين بليزيور اوبسيون. دونك لي مود دو ريغلومون، لي مود ديكسبيديسيون، لونيتي تيب تيركس. اوكي، الوغ لي مهم قلنا كاتيجوري كونطابل هذه اللي امبورطون. علاش؟ حيت الا ما صوبتهاش ما غاديش تخرج لي تي في في لا فاكتور. داكوغ، دونك من هنا كنبدا عندي دي زيتاب با سويفر منهم هاد كاتيجوري كونطابل. ابري كنصوبو لي تاكس وكنعطاشيو لي تاكس لي فامي دارتيكل باش نقدو نخرجو لا تي في في لا فاكتور. الوغ غندخلو لهنا كنلقى فونت اشا ستوك. دونك يسوفي نعمرو وحده في كل وحده فيهم. داكوغ،
دونك هنايا باش كنديبلاصاو كنديرو دوبل كليك باش ندخلو لوبسيون، باش نخرجو كنبقاو باركين على الفلاش ونخرجو من لي زوبسيون. داكوغ. غندخلو كاتيجوري كونطابل، ندخلو الفونت، نديرو فونت ماروك، c'est un exemple. ونعاودو نديرو اشا ماروك. الوغ او موان نديرو وحده، ستوك، سوا ستوك ماروك ولا ستوك فاس. نديرو ستوك فاس. داكوغ. حنا عمرنا هاد الكاتيجوري كونطابل، إنها مهمة منساوهاش. دونك هادو تنشوفوهم باغ لا سويت لاش كيتحتاجو. دابا نشوفو اللي مهم كي امبورطون. الوغ دابا نشوفو لوبسيون ناتوريل دو كونت، ولا نشوفو لو تيك ديالك. الوغ تيك ديالك شنو فيها؟ إلا دخلنا كنلقاو ديال اللي هو لو كليون فورنيسور. داكوغ. الوغ إلا دخلنا نفيريفيو بالكليك على لو كونت كليون، شنو عندنا هنايا؟ عندنا كونت اللي فيه 4110. دونك إلا مشينا لو بلون كونطابل ديالنا، بلون كونطابل ماروكان، ومشينا لو كونت كليون، شنو غادي نلقاو؟ فوالا لو كونت كليون ديالنا هو هذا. دونك لو نيميرو ديالو هو 421. سي با لو ميم اللي عندي هنايا، سي نورمال. هذا سي ان كونت كليون فرونسي. سي نردو ان كونت كليون ماروكان، دونك لو كونت ماروكان سي 3421. لا ميم شوز إلا مشينا لو فورنيسور، عندنا 4010. الوغ إلا رجعنا لو بلون كونطابل نلقاو الفورنيسور 4411, bien sûr, 4411. Donc on doit changer le numéro de compte 4010 par 4411 اللي هو compte marocain. Donc هادشي علاش كنبدلو هاد لي كونت، هاد لي زوبسيون اوبليغاتوار يتبدلو، حيت كيكونو ديال فرنسا، ضروري نبدلوهم نردوهم على لو موديل ماروكان. داكوغ. دونك قلنا كاتيجوري كونطابل، تيكتير، خصنا ناتور دو كونت. هاد لي ناتور معنديش هنايا، عندي في لوجيسيال كونطابل. دونك نمشي لمنيو فيشي كونطابيليتي، فوالا يتحل لي لوجيسيال كونطابل. دونك من هنا يمكن لي نباسكولي في لي لوجيسيال. نرجع لجيستيون كوميرسيال من هنا، وي بويسك عندي دو فيشي كنخدم بهم. الوغ غنمشيو قلنا للوجيسيال كونطابيليتي، يعني فيشي ابروبو دو فوتر سوسيتي، اوبسيون، et voilà nature de compte. Nature de compte, donc je vais les natures, il y a plusieurs natures. Et là, le client, la nature 411, 411. Alors, il a machine le plan comptable, je fais un client. Les clients dit, ni qui bdao 342. Les trois chiffres, voilà. Donc, on dit 342. Tel le dernier compte client, les trois premiers chiffres, 342. Donc, toujours, il faut voir les trois premiers chiffres seulement. Les autres, ماشي مشكل حيت كنعرفوا la nature ولا la fourchette ديال les comptes بهاد les trois chiffres الأولى. Donc, la nature client, نبدلوها ونردوها 342 342 على حسب le modèle marocain. 342 342 كنزيدو هاد لي زيد على لي شيفر اللي غيبقاو عندي ابخي داك لي 3 بروميي شيفر. انا كيمنع لي 3 الاولى الا كانوا لي 3 بروميي شيفر فيهم 342 ça veut dire que c'est un compte client. Donc comme vous voyez le logiciel a un message. La nature stock contient déjà une partie de la fourchette 342. Oui, on va voir pourquoi. Chez la nature stock, donc il est une fourchette stock ou la nature stock, je ne fais de 3 à 389.
سي نورمال ديك لو كونت اللي درت ولا ديك لا فورشيت اللي درت 342 il est inclus في هاد لا فورشيت. دونك جو دوا شونجي لا ناتور ستوك هي الاولى، عاد ندوز لي زوطر ناتور. الا شفنا في البلان كونطابل ستوك شحال نلقاو، نطلع الفوق فوالا ستوك باش كيبدا عندي مارشانديز 311 ياك، ديما قلنا لي 3 برومي شيفر 311 312 هادي حتى داخلين ستوك. برودوي اون كور تا هو داخل في ستوك، برودوي انترميديير تا هو، لي برودوي فيني 315. الوغ الا بغينا ندويو على لا ناتور ستوك ولا لا فورشيت ستوك، il commence par 311 jusqu'à 315. On va le dernier compte. Donc de 311 à 315. Allez, voilà, 311, 315. Et entrée. Voilà, on a changé la nature stock. Maintenant, on va changer la nature client sans aucun problème. Ouais, je peux supprimer les natures. Donc, نشوفو عاود fournisseur غادي تكون pour vérifier, car je vois bien sûr le plan comptable, aucun vérifier. Fournisseur, classe 4, voilà, 441, 441. Pardon, un de la banque, 514, 514, ou la caisse, 516, 516. Donc il a vérifié les comptes comptables, les natures, les corps. C'est bon, donc les tous les charges, classe 6, les produits classe 6, donc on va laisser les charges et les produits par défaut. Voilà, donc مورا les options, مورا la nature de compte, pardon. انتوما تقدروا تشوفوا تيتيك عاوتاني القاوها مبدلة حيت بدلناها في لوجيسيال جيستيون كوميرسيال. Vous voyez, donc il a un changement هنايا كيكون حتى ليه un jour de gestion commerciale. Fichier à propos de options. Donc nature de compte ما كايناش مي راه ثلاث، on a changé l'option. C'est bon, donc les trois options les nécessaires باش نطلعهم les importants. نقدروا نزيدوا هاد l'unité d'achat et de vente. شنو هي l'unité؟ هي وحده باش كنبيعو. donc par exemple عندنا هنايا في vente matériel informatique، matériel informatique غادي يكون l'unité ديالو كنبيعو ولا كنشريو par pièce. يقدر يكون عندي d'autres unités إلا كنت كنبيع شي حاجة par kilo par exemple، par litre، par mètre ولا mètre carré par exemple، mètre cube، tonne. donc les unités que je peux utiliser كاملين كنديرهم هنايا في هاد les options. comme ça une fois كنزيد un article كنختار l'unité ديالو كتكون عندي داخلة هنايا في les options. d'accord. donc هادو les options اللي خصني ضروري نشونجي اللوجيسيال ديالي قبل ما نبدا اي حاجه.